Ev navê Xudayê mezin û dilovan, salav li we bin bînerê rêzdar, bînerê televizyona xabîr û bername mêhvan. Şevê Ramazanê da yê berdewamîn et xizmeta we yê rêzdar da û her şeveke ve ji destpêk û hetanûke ku her şev malekê bîne mêhvan. Hîviya me ve her kesekî hezlî hebitin peywendiyê me bikin da ku malê te ve bîne mêhvan û demekê xweş borînin şevê Ramazanê em derbas bikin. Ev şeve da em careka dîl malekê mêhvanîn. Spasiyawan kin ku dergeh bu mevekirî û bîne mêhvanin malet wana. Mala kayk mahriye. Spas bu te kayk mahir ku te derî ve daime. Bes bira û jim bira û xwişk û zava û ev jek hazirin. Dêş mazinê dîwanê dest pêke Seyyidê Luqman ku birayê kayk mahriye. Dibêjime Ramazan te pîroz bit Seyyidê. Te jî pîroz bit Seyyidê. Xwedîş te jî razî be. Dixwazî ji Xwedî Teala dikim Xwedî Teala taet û ibadetê me qebîl bikit inşallah û vê Remezanê ser me da bixweşî borînit û ev nexweşî di vê gavê heyin evî vayrusê yê nexweşku ve wekî dibêjin alem hemî dinya hemî şikar ê xistî Xwedî Teala zîka belewî ji vê alemê veketiş. Hemî dinyayê, busurmana û gheyrî busurmana û hemî ya inşallah û xweşiya bidet inşallah. Seyyidê ev Remezanê cîya we zêdeke Remezanê diye. Manat mal da, Remezanê dî zalama qesta mizgefta dikir. Bez vê Remezanê mizgef jinînin, yên mînin mal da. Çi cîya we ziyek heye? Carê ekî ta mizgeftê tameka taybet ya hey, xweşiyeka taybet ya hey, aramiyeka taybet ya hey. Belê manat mal da jî dîsa digel xêzanê jek ev jek tameka diye hey ramaneka diye hey. Bice tu çawa her sengîne. Xwedê rastî gele gele nexweşe bû me evrûke mesela Remezan û Cuma girtî û bes belê mizgeftim. Taybetî yanî mi gele cara digo midigo ew fitara ez el-cum'ê nekim. Haçku ev rojî bû min bêtom bî, yanî hind bû min zewqa ku xweşiyek têda bî. Bes diyara hezkirina Xwedî Teala ya li ser vê çendê jî heye, kepanê hikmeteka têda heye. Bes bo evrûke elhemdulillah malê tixwe ji da yanî me bi xwe wekî bernamekî deyna dî nivêjî tixwe hemî nivêja em bi cemaetê dikîn. Taban ez û deyka belê belê elhemdulillah yanî ew jî evrûke nîmeteke yanî. Heke hemî li mal bin em hemî dikî, heke ne li mal bin taybetî mesela ez û deyka Ferhadî em pêk ve em nivêja xwe dikîn û taybetî ev cemaet û taybetî ji nivêja Megreb em fitarê dikîn û em nivêja xwe dikîn cemaet şinîka em şîvê dixwîn û piş belê elhemdulillah yanî gele xweş e û piştî hingê taban em terawîhê tixwe ji nivêja xwe cemaet û em terawîha jî pêk ve tîn hinde cara xwişka min jî tên nime û hinde cara cîran û em belê piştî hingê me saet êkê me bernamekî hey yê Qur'an xwendinê em herî kişime hemî pêk ve ku mid bîn herî kişime safhekî dixwînit û me hindeke li xaric jike rêka sosial medyayê ya me yê pişek dar kirîn em gundek belê kurê min yê li wêrê emar ew jinka xwe ew her şev li gel me ew jî pişek darin gel ew zewqa wan jî yanî heta em taybetî jî yanî em nonivîn her remezana em nivistîn wala bez vê gavê bo bi hukmê hindê şûl nînin em siharê naçin çi şûla dewam ew nînin em mînîn tixew em paşîvê jî dixwîn û em şinîka em nivîn piştî bangê belê Evê xweşiyek neda navxêzanê da jî Xwedê belê yanî xasetan bû belê Belê manê belki berî hingê heyvan vêjib cemaet ekîd erê wala gele cara meselan heta meselan xêzanê jî yanî gele cara meselan ev jinkê te da çinvan mala û meselan heta pêk ve an hemû hindeka nedikirin hindek ji welat hatin cumê meselan nivêjî tixwe terawîha dikirin bes gele bes vê gavê heke her taybetî zalamê xêzanê zîrek bit Ez gele cara dibêjim yanî bêjim xweş derfet e evrûke taybetî von zaroka yanî wextê bibîn fêr bin cemaet û malê da û yanî wekî ne xweşiyeka ya îbadetî û taetî wana çêd bit û heta Xwedî Teala bereketê jik dê petir êxetit nav wê malê da yanî ew mala cemaet û zikrê Xwedî Teala û ew lêbê dikirinê Xwedî Teala dê xêr û bereketê û dê wê xêzanê nacih ke dê
آرامی تیدا پیدا کت خوشی کت آیی بد ده بد خودش ترازی بتن جمعه در جمعه دیج زفری صحبت تد خوش خودش ترازی بس با دلیل بیدینو هم جمعه نه کاک صلاح توی باشی برا سلامتی انشاءالله خیرات سپاس خودش ترازی بد اوه بیجین سلامتی هانی منظرات ها چیه خود باشه اما بچه که گوری نکا چه بی الحمدلله خودش ترازی انشاءالله بیجا تو هماش همین به ایوانانی خود ما هم چپ کرد کرخالت و زاوای نوه بله اوید نیزیک مروح نشد رخنه لگه که هر روش مالا وانا بند خود ما هم چپ کرد برا خود ما برینو که هم نیاسه دیگی نوه بس اگر دیر به تحتیمان در رخنه هر رو توی بیره الحمدلله تو اک سید الرحمن بحث کرد ماله چطا مخاشیه که جاریت رمضان داد بینه بار بکه الحمدلله خواشی یاد شد بله وای دیجه پا وای بینم جمال مول حال شولانا کی تو جی بار که اول تقریبا اسبوع عقب چگه شوله مای و بیام چین بله. سر شوله خوا بله بس وای دیجه ایوار یا ما چگه زیت مول تعب نینه نه الحمدلله باشه بله. با تا به گفت که باشه الحمدلله این شما نه شما هر این نزیکی پانه جماعت نه هم نزیکی نه ما دایم ایروی هم با وکید ویژن پینگ با بک نه نه باشه الحمدلله برگه طبخ نمیدم دایم ایمشون با کمال بیمانی بالا دیگره نه نه اولا اکا چل ویژن اکر ویژن با اکر ویژن با همه چین اکش خواد دایی نگیرم همشون خواهن مال ما تا دیگه هر صورت دمید چی بید بر خواهن دوان رو هر در مال آنا ده هر ایک گازی وکید نه بیشنی نجی اما گه گا گود بیشن کیف ها الحمدلله باشه خودش تراز بیشن چکی خدا نه مال یپانه مجبور که هما اکای ما هر گله سپاس بوده خودش تارو سلام تا دلی بدای ما هاتین مالا گلب خیران ست تارو سلام خودش تارو سلام خوشی او سا برا و جن برا و مرکز و کار گله کم ببن یعنی چ خوش یک مزن هيا خودش سید از بجن جو خوش چ خوش تر وای وینی نیاش من بله اوید چون اجدر و احتمالا دیگه وقت اوسا جارا باید بینن دلیوان سو شد بله والا اوش بر اینجا از گل دایکا خوخ دایکا هم گوتا جهمی نگرتی خودی اره والا گوتا اره والا اره خودی دایکا هم خودا سکشلو شب کاش کرا دو گمین کاشی دوش بر اینجا مگو کاشلو شب کن مایی تنه کرن عارف خودی سیدا ژاپنه سیدا دایکیش کنه عارف خودی نه والا عارف خودی دایکم گوتا جیم نگیردی صدا تا خوش مگر نه خدا از تما یعنی ما خلاص گیرد اون تو برکیو رد بی نه ما تو رنج دای جیوی داره ور کم برکیو ام اترو بینه ما خودی چ جنین ما زگی بلاش عارف خودی عارف والا عارف خودی سیدا خودش ترازی بی دلم ممنون جلب خیرات سر خدا بین دف خوش کی خوش صلاح تو چ گیر ببره برا هلا تو باشی بسلامت الحمد لله برا خودش ترازی بد یا تجی و همی بسرمانا پیروزت که خیر هاتن سر جاوه هاتن خیر و سلامت و آفرتا گل خوشه نیزی که مالوا ببن اینجا ماشالله ما تو هات نی ویدا نه خودی اره اره خودی ازاد نی ویدا با طبعا بزارم ایج بار سوکیه اه با طبعا اه شینا شینا بیت مبسیاری ببن نه اما ازید بیا ریازش که فرا کلیدم اما ویری برا ویری دایا ویری برا ایر والا الحمدلله گل خوشه گل جرا احتمالا مروفت بینت مروفت مروفت ایکن جی گل اکید هین نیزی کن بس احتمالا امش وی سلاوی ها نظام شوانه ها بجا هاف اف تفاقه هوسا او بو چه ود گرد خودی چه بیشم الحمدلله یا شون و نظام ام گل اکاد بینین واسان یعنی نیزی که ایکن و مروفت ایکن بس یعنی بس دلیتوان جه گیرن نه ابد یعنی خودی از بخوان نظام بیشم یعنی اوش مازن ها دست بید کت مروفت مازن لازمه مستمر گوهی وانا ید بچیک دری بید نصیحت و یعنی پیوندی ها بگوه گریدن و بیجنی او مروفی مرد خیبتیش بو ظالم ها بده طبعا تأکید بو ظالم یعنی ظالم ویجا خاصیت مازن نو که وگاوی او لقمان از یه مال مازن برای ما یعنی او نصیحت الید بچیک درید کت الجنکت کت الکوریت کت یعنی ویتی وکی سیبره طبعا مانی سیبره نه نه یعنی مالا خدا و مالا خشکا همه هنده او اری از بخواد بجمش هنده یعنی شما مازن طبعا مانی ویا بد گهداریه بکن یعنی مروف مجبوره چی نابد ویجا خاص نصیحت و باشیه یعنی
از بیجم چه انسانی تو صای عنینین مازم بت او تشتک خراب بو مال خواب بیجت بو عیال خواب بو کری بو بیکی بو وی جایی ورگیرد جی گله باشه یه نورگیرد جی با او نظام تشتکی یعنی او دیه اینجنک چه رمضانیت بولینه؟ خودی الحمدلله گله خوشه همار شلمه روژانه باشه الحمدلله گله گله خوشه اه بازانده هما بگو وی افسانه هی کردی باشه الحمدلله گله خوشات بورد یعنی خودی هر میروف بینا حسد گله گله خوشه خودش ترازی به خیر هات نسید کاتو خیر خواب پچه که هروه وره دابشین دف دیگه فرهادی جی دیگه فرهادی رمضان داشت بیروز خودش ترازی بشه الله ساق به انگله بخیر هاتا خیر رمضان کچه تو بگو به فرق شوید جحیل جی به جحیل نم بیجین تو مازمین بس با تو مرحله گید سر آدان راست بشاری والا بگو به هدلای بحث کرد گوتی یعنی اتفاق و اوهانه بوید مازم ود گرد بله جا خواست آفرت آجه بله یعنی کچه ها بگو به سیده لقمان سر پرشتید که دویت تجم بله خواب دید بله راست بشاری خود فرق نینه بله فرق نینه نو که همی جنتین منو اک خوش کرد منو عرب خود یعنی ش اولی برای پاس یا اولی ما حتا دو ماهی که یعنی نک من همی فرق نین عرب خود یعنی گله جاره هنده که تنگ دی بجد همه هندی از نظانم چد که مو کربت ندکو بس بار که مروف صافی بت انشاءالله بله بله یعنی کربش مرو یوانا نظام هم گله حشی کدید که نم همیش یعنی فرق نین یعنی بفن دو فیل بتو بیه چپو چیر بتو نظام حتا نو که من خوشی ندید نشی کدو اره اولان گله خوش شو رازی بشید سردارید گل زار و چاند مالا الحمدلله باشن گلک باشن فهمانه بس گلک باشن الحمدلله همی باش خودی تعالی خشیر باشید اشتر رزی سیده لقمان بو زادی وانا انده جاره ظلام گلک همید باشن الحمدلله گلک باشن یعنی همه تا چیشه که درسته هندیف دا خوزیایی خود همه کیفه آنه تشتاک بود از یه چکمه چه چکم جی همه عادیه درسته همه دین آکن اشتر رزی بشالله خلوه با پانه هفجینا مهریه سپاس بوده اجتش خدا ناماله گلب خیر سر جواب خیر سلامت گلب خیر مهری جه پیروز باید داد کنی پانه مهری بی جه دایی که گوه بی بی مازانه خوز دایی که هرگی هره والا خیرات سر جواب تو رمضان چهات بینه جاره رمضان چهات بوره والا الحمدلله گل خوش راستی ما امنزانی که چهات چه در الحمدلله گل خوش باش امروف چه بکتن یعنی تمام رمضان جاره احتمال هنده که تاین محطای باره خوی بد بورینن باشه درسته با؟ نه والا این ساعت چند راد با؟ خود ما بجه ساعت یازده نه والا ساعت اما یازده یازده و نیوه هما واسا پشتی هنگ وقت هنگ راد با؟ خود هما هم رابین کارو بارید مالی مال خود پاقشید کن و بچیکا و دست بشیوه خود کن و پشتی شیوه جه هما لم قرآن بخوینین هما واسا اره والا خود تالا هاری کار با؟ خودش درستی با سیده لغمان گلی جار احتمال تو بحثت که بواره خیزان دا و جوای که دا و اوی دا یعنی بگوی اگر تو بیشه هر خیزانه که بچاف که کمی رو برنامه مهوان خیزان دی چوا بر رکو پیگ بید خیزان دی چوا ایگرتون و اتفاق ناو بری دا پیدا بید بله دست پی که از هر خیزانه که از بیجمه یعنی هر جنومی رک لازمه دست پی که نصیب خواه راضی ببه بله چکو از گل جرات بشم هر کی وقتی هفجینیت که یلی دیگر های بخوا یا پسیار کری یا دانستانده نا کری مانه وقتی بی نصیبی کدو لازم اپ نصیبی خواه راضی ببه یادی وقتی چونت هفجینی دا و خیزان پیکینا از بشم لازم تماما حجی کر نابینا وان دا هبت هکر یعنی هکر داختانات را بسینه بسیار اگه داختانات را تا گود یختی گهشتن ایگ ویت بیکو در راضی بس هنده اجارا مثلا احتمالات بیکو دو راضی بین بس پشتی یعنی تیکلی چی بی و هاتی مال داو برای خدای جیگ نگرد چه بکرم؟ اکید اوان وی جیگ نگردنی هنده که ازبابی تاین یعنی هنده او کاری تاین ویتی هر دو پیگ ورین خوری دست خدا این سروان خالا اوید مثلا کنه اگر چنه اف ناکوتیه او ناکوتی چنه مثلا نابینا هر دو هفجینا مثلا پیداد بن کجا اف هفجینا ها گوهداری ها هفجینه خواناتید آنجا مثلا اف هفجینه ها سر در یکا وسا گل هفجینه ناتید گو اف ناکوک پیدویه یعنی مگوته لازمه حش ای کدو بکن بلد. وی پروسیسی آن وی مشروعی
ناجح بکن مادام هر دو بین خیزانه چکو از یلا جرات بشه مخابنی و یعنی چند ویگاوی هنه مثلا چاوی وانایل هنده مثلا خیزانه که پیگ بین نعمت خودی تعالی الگلوی ویکیری که حتی اوه چوی اف خیزانه پیگی نده و جاوی تیب همی کلو ملت خواه و یعنی محاوله بکت که وی خیزانه را گیرد یعنی از گازی هر دو کات کم بدوی هر ایکش آل خواه و او بد یه چیکره نه بد یعنی نه بجد والا پا ممشوله پیه بلا اوهو بکتی نه هر دو رینون خواره سحکنه کانه وکی وی گاوی تا تانک اک هبت آف جی بد چد مانه هندی تو داگری هکه کنیلی بد مانه آواوی دی چد بس وقتی تو دست خود دین سر کنه تا خالاوی دی نشان کر تو لحیمت که آن تا دی آف عین خیزان جو اصانه یعنی ویتی تو سحکیه کانه که آریشه کانه گرفت تشکی و دست پید کن ویتی پیگ و رینون خواری و تفاهم اکل گلی که بد دانستانده نی بکن رینون خواری یعنی گل جارم ام بحثی ابو دردائید که خود جرازی بد یعنی وقتی دست پیگ هفجینی پیگی ناد یعنی او نصیحت الهفجین آخوا کرن گوتی هکه تا دید از عصبی ما و عصبی دی ما تو خوامد که هکه مدی تو عصبیه و تو عاجزی از خوامد کم هکه تا دید هکه تدید از یه عاجزم از سلم زیکا وره من آشت کم من نهی لواسا هکه مدید تو سلی از زیکا ایم تا آشت کم ام نهی لین یعنی از گل جاره حتی ورو جه اویدی میساله که گو عالمه که یعنی میساله که گل تازد گود بود هکه وی گاوی گلاسه که آوی تو دست خواه بگری بد وزنی یعنی گرانی آوی گلاسه گل آوی 300 غرام بن حتی 400 و 250 بیشت گل سفکه بیشت هکه اف گلاسه ها دستی تا دابد ده دقیقه اب صنعه توی هلگیری تو صب اویدی که بیشت هکه ببن نیف ساعت دی گران تری لید ببن ساعت های دی گران ببن دو ساعت و سی ساعت دو مایه دی که دی هند گران به دستی تا دی کفت دی او گلاس کفت دی گلاسش کهت آف دی رشد بیشت آریشت خیزانی ها حسانن بیشت هکه زیکا تا چاره سر کر بیشت وکی وی گلاس سوه که هچ که دو دقیقه دستی تا دا بس بیشت هکه ما و ما و ما وی جا دی سحکی هنده چقی دیده جه چنو هنده آخفتنه دی و هنده وی جا فرهادی اگه سر بیدو زیاش دید گی؟ خودی از زیکا از از دیجمه وره که تا خیره که تا از یعنی دانسته او جه گله الحمدلله او یعنی او چنده او سهوتش تای ساله مثلا حتی وی گاوی بد مهجاهن در جرا گازنده کربن بس چه جرا از او وصالی نکتینه مثلا سل ببت آنم چند روژاش ایک و دو عاجز بیبین آن یعنی حتی هر گاوی که مثلا عاجز بیبت جید بد مثلا روژه که آن چند ساعت اکا پشتی اینجی او هاتی یا گوتی من یعنی کوره تخیره آن منو ازی چوم یعنی مزی که ما چاره سری آریش خواهی آکری انشاءالله همی خیزانه خودی تعالی بختور بکن انشاءالله آمین وقتی ما جمعات بشه نما صلاح مامی از تو دی فقرات دی ماهی کیه بلا برا من فقره که های همه هرد که بنده برنامه ایدا بجا ملویلی جمع کرده دا دو دقیق بلی و نخیر و او نه بلا برا بیشه درسته؟ همی دست بکین و هر چارتو نبیشی نبیشه بله نخیر نه خود زحمت بس هم همیشه تحملش که ما هم شب کیم شبرا سانه هیم چکو همه یه سرکی نتا خفت نادا خلقا چوی دا گنجه که هندی ساد مید کلیمش دوی ندار کرد نه کلیمه یعنی او کلیمه ایه تمام هست که خامت که ما نه شبه نبجا ما سر خواه پشینه دست ببکیم سراح جارکادی پی خوش من راستی ناف و خزانه دا اول تا گوت چیه تنه؟ اول مالا کرخالت من او خزمه مشکه یعنی دوله آبه از سرقه هجین خوش امروف هر یت ایک جبه تو خزماتی ایش گلی بار که باش الحمدلله گل خوشه یعنی پا باشتر آن چه بیانی ها؟ خودی هکه پا چه بیشم تا؟ اگه مروف پیگ راضی به تو مروف پیگ به تو گل خوشه چطور اخلاقی کدوم شده؟ یعنی افه الله با یعنی بله و نه خیر و او نه ما بیده سیده بوله زحمت سیده لغمان به حسکر و خیزانه و کده چهات گله گنجه تو او کشید گوتین تو هدلاجی پیگ دینن؟
خودی باشه. دائما توی کنی و ذوق و نزانم. اما طبیعت ما سنه. باشه. هم دی ابخوا گل هش کیفه و خوشی و یعنی مالش دام مستمر. یعنی میروه نت نفجات. نه. نه. گرنشین پانه صدقش که الحمدلله من پیغمبری صلی الله علیه و آله امر ما یکی همین دم گرنشین بین بله میشم تا که سالی نه میگم مرو هر گرنشین بعد بس هر داد بینم تو گرنشین الحمدلله الحمدلله خدا مال گل حوالا و مال مستمر مال جوسا نه چیکه اندکش در به حسانی نه بعد چه مال بار که گل حوالا و همه بیانی بد، حوال بد، مال بد، مستمر همه از دوقه خواهد گل کسی نخواهش نکن بردوام عصابیاتی جنگ منی نه گل اکیانید بیشن به همه مستمر همه دی سحکی تب کنی یب کیفی بد بیمو میشه بس نفت تازیاش نکنی بار که بجا چکه دانه ده جا الحمدلله از نعمت اکه خودش ترازی بد خود خیر آمازه که انشالله خیر آتن سپاس یاد کن پی خواهشیم راستی سید الرحمن گره سپاس خودش ترازی بد پی خواهشیم دیوانه و راستی سپاس یاد جد کن افرو که این هات این ویری دست خوشیل و برنامه ود کن انشالله خود تعالی و سر بخط انشالله آمین انشالله ام دې دمه کې دیاري چې پیشکشي آغا کین بله منه مال خدانه مالیه خدانه مالیه ها وجا گله سپاس بو هیویو ما ان شاء الله دیاري ماجیک هر هم پانه دیاري چې ما دیاري چې بد منه دیاريه گله سپاس خدیش ورازی ان شاء الله یا خوش بین گله سپاس خدای خرابم بسد بینری درزدار گله سپاس بو چې حتی نو که هین گل مدابین حتی شبکادی و مالکادی بینه مهوان خیر و خوشیادم رمضان و یاب خیر و برکت بود.